إذا أصدقائي نكملوا الدرس ديال لا نيغاسيون. soulignez les phrases نيجاتيف. دونك كنسطروا على الجمل اللي فيها النفي، اللي فيها نو با، نو بلو، نو جامي الى اخره، خصك تسطر عليها. دونك لي زيليف نو جو بلو او زوزلي، تسطر على هذه الجمله هذه دونك فيها لا نيغاسيون. لاميا ا اون جولي تابليت، هذه ما فيهاش لا نيغاسيون، ما تسطرش عليها. سي سي زافيون نو فول جامي باغ موفي طون، هذه حتى هي سطر عليها مزيانه، فيها لا نيغاسيون، فيها نو با. Le cinéma n'ouvrira plus ses portes كذلك سطر عليها. Rahim ne dispose jamais son argent en banque، نفس الشيء، هذه c'est une phrase اللي طلبوها لك في التمرين، phrase négative. La science évolue et les technologies avancent، هذه ما فيهاش نو بلو، ما فيها نو جامي، ما فيها والو، ما تسطرش عليها. دونك نمشيو تمرين 7. التمرين الثاني transforme ces phrases affirmatives en phrases négatives. غادي نحولوا هاد الجمل بحال هكا، ندخلوا عليهم نو با، نو بلو، نو جامي الى اخره. لو تران رول ا غراند فيتاس، دونك شنو غدير انت؟ غدير لو تران، ادخل نو، الفعل هو غول، ديما تيكون الوسط بيناتهم، نو رول با ا غراند فيتاس، à grande vitesse. Voilà, سهل هادشي. Ces téléphones portables coûtent cher. دونك هنا إلا بغيتي تدخل نو با، ولا تعطيك الجواب صحيح، بغيتي دير سي تيليفون بورطابل نو كوت غيان، حتى هي راه صحيحة. دونك كيما نديرو سي تيليفون بورطابل، ياك نو الفعل ديما ديرو في الوسط بين نو، ديما كتسبق نو الفعل، كوت ودير هنا غيان، صافي. ولا ne coûte pas cher. Mon cousin voyage seul. أنا غادي ندير mon cousin ne voyage pas. يمكن تدير mon cousin ne voyage pas seul، أولا ne voyage plus seul، بحال يمكن تدير ne pas seul. Les ouvriers vont à l'usine، هذه حتى هي ساهلة، دير les ouvriers ne ديما ne vont pas à l'usine، سهلة à l'usine. Il a entendu des informations à la radio، ندير هنا il نا الفعل هو ا، شتي هنا في هاد الحالة هادي باسي كومبوزي كنديرو لوكسيليير هي اللي كنأطروها بنو با، دونك نا با entendu، شتي entendu des informations إلى آخر الجملة. دونك dans chaque phrase on tourne les mots de la négation. تمرين 3 قال لك dans chaque phrase خصك تدور، دونك ندورو سي طونفون، تدور على نو ودور على بيرسون. Maman n'utilise jamais son portable، تدور على نو jamais، قال لك on tourne أحيط. Karima ne rien entendu، ne veut rien entendre. Les filles ne jouent plus à la marelle، donc ne plus. Mon oncle n'oublie pas son parapluie. Voilà. نمشيو ل je m'évalue. Souligne les phrases négatives، قالك سطر على الجمل اللي فيها لا نيغاسيون، اذا كما شفنا قبل فاللي فيهم نو با، نو بلو، نو جامي، نو ريان الى اخره راه كدير فيها كتسطر عليها. دونك لي تكنيسيان فابريك هادي ما تسطرش، اي نو رونتر جامي هادي يسطر عليها، اي نا جامي فواياج يسطر عليها، نو كيترون بلو حتى هي كاينه في الدرس ديالنا. مونطخ موا طون سمارت فون هادي لا. لا راديو انونس اون بيل جورني هادي ما فيهاش لا نيغاسيون. نمشيو للتمرين 2. ترانسفورم سي فراز افيرماتيف
اون فراز نيجاتيف نحولوا هاد الجمل اللي هي عاديه نحولوها الجمل فيها النفي. دونك لا مامون بريبار اون اومليت، الام تتحضر لينا لومليت، غنديروا العكس بان الام ما حضرتش لنا لومليت. دونك لا مامون نديروا لا مامون نو دخل نو بريبار هو الفعل ديالو في الوسط ديما با لومليت اون اومليت اون اومليت. شتي سهله. نمشيو للجمله الاخرى. دونك il va en ville chaque dimanche. Il ne va pas ولا il ne va jamais en ville chaque dimanche. jamais ولا pas اللي بغيتي. دونك ne pas ديما اللي سهله. دونك il ne va pas en ville chaque dimanche. chaque dimanche. Mon frère aime les bandes dessinées. تكتب mon frère دائما السوجي. mon frère n'aime plus مثلا plus les bandes dessinées. les bandes dessinées. Dans chaque phrase entoure les mots de la négation. قال لك هنا عاوتاني دور على في الجمل الكلمات اللي فيها la négation. donc phrase entoure les mots de la négation. ندورو على ne ou plus. il n'y a plus. il ne pense jamais. ces touristes n'ont jamais. les enfants ne vont plus. شكرا على الانتباه. ما تنساوش تشاركوا في القناة وضغطوا على زر الجرس باش يوصلكم كل جديد، وشكرا على الانتباه.